جملہ دورا بڑھنگا میری انگلیاں نکھے سارے بھائی اللہ رسول چنے فرشتہ بچوں اللہ رسول چنے انسانہ بچوں جنہ بچوں اللہ رسول بنایا نہیں سارے سبق علی آیت مبارکہ اے ہائی فرمایا بلا قول لکم انی ملک یہ حوالہ ہے میں آمنا دلال نورانی فرشتہ بھی نہ میں نورانی فرشتہ کوئی نہ اے حوالہ ہے دعاں حوالہ نو میں جمع کر لگا اللہ رسول چنے فرشتہ وچوں تے انساناں وچوں جنہاں وچوں اللہ رسول بنایا نہیں فرشتہ وچوں آپ صلی اللہ علیہ وسلم بن دے نہیں انساناں وچوں لوگ من دے نہیں پیغمبر کے کرے بس جملہ دور ہمارا سبق یاد تھی میں ساتھیوں جنہ وچ اللہ رسول بنایا نہیں فرشتہ وچ آپ صلی اللہ علیہ وسلم بن دے نہیں انسانہ وچ لوگ من دے نہیں رسول کے کرے پیغمبر دی انسانیت دا انکار رسالت دا انکار ہر یہودی عالم دا نا ہے مالک ابن السیف وہ کہ کم نال مکہ شریف چایا اتھاں کے پتہ لگا سے آپ صلی اللہ علیہ وسلم نے متعلق دروازے تھے آبڑے ٹھک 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 آپ صلی اللہ علیہ وسلم دروازے دے تشریف گھنین یہ تو سب کون ہو جی میں یہودیاں دا عالم ہاں میرا نام مالک میں توارے بارے سنے توارا کیا دعوے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میں اللہ دا سچا نبیاں میرے دے قرآن پاک نادل تھی دا پیے اسا کہا واہ بھائی واہ توارے دے قرآن نادل تھی دا پیے ہاں کیوں یہودیاں دا عالم ہاں کھن لگا ما انزل اللہ ولا بشر من شیح آئے سنو آئے سنو سبق سمجھو ما انزل اللہ ولا بشر من شیح آیت نمبر 91 واہ واہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تو سا دعویٰ کرے دے ہو میرے دے قرآن پاک نادل تھی نہ پیے آج تک اللہ کریم نے کہ انسان تھے کوئی کتاب نادل نہیں کی تھی تو سا بھی تا بشر ہو تو رہے دے قرآن کی میں نادل تھی گی ہے کہ بشر تھے کوئی کتاب نہیں آئی تو رہے دے قرآن آدھے آپ صلی اللہ علیہ وسلم جواب نہیں دیتا جو اللہ دی در ہو جواب پھر کے جبریل نادل تھی گیا اللہ فرمے دے وَمَا قَدَرُ اللَّهَ آئے قرآن وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ اِذَا قَالُوا مَا أَنزَلَ اللَّهُ عَلَى بَشَرٍ مِّن شَيْءٍ اے سنیے نو مسئلہ قرآن پاک دی تلاوت سننا بھی ثواب قرآن پاک دی تلاوت کرنا بھی ثواب تے قرآن دی زیارت کرنا بھی ثواب میں حوالہ کھولے دو سن لکھن دا ثواب بھی نال نال مل بجے اللہ کریم نے فرمائینا ظالمہ یہودیاں نے اللہ دی قدر نہیں کی تھی جو اللہ دی قدر کرنگا حق کئی اوکی میں جس میں لیا کھن لگے ما انزل اللہ علا بشر من شئی اللہ کہے بشر دے کوئی کتاب نادل نہیں کی تھی کوئی وحی نادل نہیں کی تھی میں نہ منے دا کل آیا نے جواب کل اعلان فرماؤ میرے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم من انزل الکتاب الذی جا بہ موسیٰ یہ حوالہ ہے تو یہودیاں دا عالم آکھ دے اللہ کہے بشر دے کوئی کتاب نادل نہیں کی دی حضرت موسیٰ علیہ السلام بھی تا بشران انہ تے تورات کہے نادل کی دی آئی جے کرم اللہ موسیٰ علیہ السلام بشر تے تورات نادل کر سکدان تا آمنہ دلال بشر تے قرآن بھی نادل کر سکدان